سلام كميت صنحو كبرات تخطاتلت نلوم سولس مشات 31 مقابيت 2026 زتا دالو حدش زيناتات عيزالكم قريبا لخو مكتتالكم يعدم فلما كندبتاتو منقس كلل تقراي بزعبات صمدو مس إيرترا زملكة زوصو مقلسن إيرترا عاب تاريخا عود كمستقونا صفتن إيرترا وننت بحرنا بعنا كتبل زمرقتهم وتهدرا زملكتن نيكولار سكاما نفرت أبكينات إيران يساتفا كم زلوان بزعبا وقع إيران إسرائيل أمريكان قراب تهجرات إيران زلو حدش تمع بالتاتن زبلون قال إن زحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نشانلنا سابسكرايب بمقبار كسام مود أتاخد كاتلونا بخبرنا عدمكم وقع إيران إسرائيل أمريكان قراب تهجرات إيران أبزق السلولو نيكولار سكاما نفرت أبكينات إيران يساتفا كم زلوات قاليسو نا أمريكا متكعته قبل إيران أبزق السلول زل أوان نا إيران ملسة متكعتاتون عصفي خون كم زلو زقالسو من جتات نا أمريكا متكعتا زعبيا ب5 كلتستو بحالا نفرت كوينات قبل إيران زكاير زلو متكعته كساتفا كم جمرة مرحة كوينات أمريكا يفلتو ألو أب سمايات إيران بزي زخونة تقاومو كبرون كدبدبون كي إلوم كم زلو خقلت صنحو نا أمريكا وقنات أب زقزنتان بعينتان فوليا زخونة نفرت وقع أب إيران كتكاملان كم زخلوان زقل سخوينام لعلى أزاز حيلتات مكلخال جنرال دانكين أبزها وقازت أو مجلسي نسمايات إيران كقواس أروم مخالوم نتن عبيت نفرت وقع أب سرح كسام دوان كم زوصانو حبيرو الله إتان نيكولار كسكاما زخل عبيت نفرت وقع قومتان 49 متر كخاون كلا كساب كل 500 كيلومتر كونش أفزخ المسائلات كعدكا كم زخلاون ينقار الله حمشتا أبرت زحزا كنسان أبسمات إيران كم دلين كبرا كم زخلا زت أمام لنزلو نا أمريكا مكالخار لنا إيران سنفرت أنبزا كم زنعقوان زحبرو من جتات إيران نا أمريكا حيلتا زت سباي وقبر ملسة كتب كم تخالي قالسو الله أبعد إنجليز ترى من بارن زنقار لن تنفرت أمريكا نكوينات إيران بزي بقان كتعوتلو كم تخال كحبر صنحو خوينو أبزوان الزكونتات إيران متحاز تساينو كم زلو أمريكا أبزي وطنو وتهدراو غونس تساقاقر كم زلاوان اتوم نايت خباب منجتات يقالسو أمريكا كساب حجاب زكايرتو دبدابات أبلعلا 11 علاماتات متقعة مفلساما زقلاس كوينو أبلعلا 250 مراخب كينات إيران ون عنوات كم زبصحت حبيرا زلا خوينا مرحة إيران نتب بريزيدنت ترامب زقرب أمامه كقبالو وانت زيكي إلوم أبلعلا إيران دمساس متقعة كغسل مخانوان منجتات أمريكا يقالسو نا أمريكا ناي مكالخان منيسر أبزهابو مقلسي أمريكا نمسابو حرموز راي مخفات فولي روحا كم زي بلا محبارو أبزقلسو لزلو أوان كالوت هاقرات مخفات نايته نمال عالم قوليفو حزوو زلو مسابو حرموز كسارحا مصوعون تحبيرو الله نايرا متقعت أبلعلي قراب تهاقراتون كالي أزيو أسكاف كونتات نايتو كوينات كوينو أبزق صلو لزلو أوان 3 مليون برميل نراد ساعنت مركب قداي كم زخونتون زحبر زلو خوينو بزي كازد درون إيران أبلعلي كتما شارجاون أبلعل ناي تليكومنيكيشن بيت صحفت كم زهارمات ناي حبرات مريت عرب من جتات يقالسو بنا إيران متقعت عرفت سينا كم زلات قلس سعود عربون قداي ناي متقعتات كوينا كم زلان أبتها قرب استخايدة متقعت زواد قدرون بستفاد رفنجال أبلعلي شدشت أبايت عنوات كم زوردان أبت عنوات نايت أبايت استهاسي سب كم زيلا بتوساخة قاليس الله أبكيتون متقعت زكايدتنا إيران حيلة أبلعلي تهاجر فولي معكلات متقعت زفت أما خوينو نايكويت أرى درون أما مكات نايت متقعت توافيرو كم زو على نايكويت وقنات يقالسو نا إسرائيل حيلتات بوغانم أبلعلي إيران زكايد وزلو متقعتات كم زحدسوا كقلسون كالو مغنيات نايت حدش متقعت كاب إيران استبقسة البزي يبولو عنصار إسرائيل زقانع مسائلات قنا كي تبقسة سلزلالي ومخانم نا إسرائيل حيلتات قاليسو نا إسرائيل حيلتات مسنا أمريكا حيلتات بموهاد أشحات أولت حالوا سورة إيران كم زقنصلو نا إسرائيل ناي مكلخال وهاب قال كحبرن كالو أب إيران صنح عقم أسوار نابدار غازيرو كم زمالسوون قاليسو الله بنا أمريكا إسرائيل وقنا زكايد زلو متقعتات أبلعلي سرايت إيران يخون أسوارات إيران كم تبنا إسرائيل وقنا زقاوح زلو بزح أنوات كم زي قاطمو زحبرو نا إيران سب سلطانات إيران نبسان مكلخال لعلو زخونا أوان دلوت كم زلاخ قلتون كالو نا أمريكا يخون إسرائيل نزاتان تخصدونا يبال سقومته كم زيت ألباتون قاليسو مالو
ኢራን ኣብ ቁጠባ ዓለም መሰረታዊ ኣሉታዊ ለውጢ ዘስዕብ መጻቦ ሕርሙዝ ናይ ምዕጻው ስጉምቲ ምውሳዳ ካብቲ ክትገብሮ ትኽእል እቲ ናይ ፈለማን ዘቐለለ ምዃኑ ዘመልክቱ ናይቲ ሃገር ወገናት ናይ ኣሜሪካን እስራኤል መጥቃዕትታት መዝቕጽል ኢራን ተወሳኺ ኣዝዩ ሓደገኛ ስጉምቲ ክትወሰደ ምዃና ገሊፆም ኣለዉ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢራን ኣብ መጻቦ ሕርሙዝ ሓድሽ ሕጊ ከም ዘተኣታተወት ኣብ ዝሕበረሉ ዘሎ ግዜ ኣብ ልዕሊ ቦቲ ዞባ ዝሓልፉ መራኸብ ናይ ክፍሊት መደብ ኣውፅኣ ከም ዘላ ዝሓበረት ኮይና እቲ ብፓርላማ ሃገር ጸደቀ እማመ ኣብ ግብሪ ክውዕል ምዃኑ እውን ናይቲ ሃገር እስላማዊ ሓለወ ሳውራ ገሊጹ። ናይ ኣሜሪካ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳይ ኢራን ዕለታዊ ዝተፈላለዩ መግለጽታት ኣብ ምውፃእ ከም ዝርከብ ዝሕብሩ ናይ ኣሜሪካ ወገናት ብወገኖም መጻቦ ሕርሙዝ ምኽፋት ቀዳምነት ኣሜሪካ ከም ዘይኮነ ምግላጾ ይሕበር ኣሎ። ናይ መጻቦ ሕርሙዝ ዝሰፍሐ ክፋል ተዓጽዩሉ ኣብ ዘለወሉ እዋን እንተኾነ ግን ናይ ኢራን ወተሃደራዊ ወፍረ ደው ከብሎ ከም ዝደለ ትራምፕ ምግላጹ እውን ምንጭታት ዝገልጹ ዘለዉ ኮይኖም ሰላም ንምርግጋጽ መጻቦ ሕርሙዝ ክኽፈት ኣሎ ማለት ከም ዘይኮነ ምግላጹ እውን ይንገር ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሃገራት ኤውሮጳ ናብ መጻቦ ሕርሙዝ ብምኻድ ነዳዲ ክንውሰዳ ክብል ኣላጊጽለን ኣሎ። ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንዓባይ ብሪጣንያን ፈረንሳን ካልኦት ሃገራትን ናብ መጻቦ ሕርሙዝ ብምኻድ ነዳዲ ክንውሰዳ ክብል መልእኽቲ ኣመሓላሊፉ። ትራምፕ ኣብ ትዊተር ገጹ ኪዳ ናይ ገዛ ርእሲ ክነዳዲ ናምጽኣ ውሰድዎ ጥራይ ክብል ጽሒፉ። ብተወሳኺ ፈረንሳ ናብ እስራኤል ኣጽዋር ጻዕና ነፈርቲ ብኽሊ ኣየራ ከይሓልፋ ከም ዝኸልከለት ብምሕባር ነቒፉ። ትራምፕ ኣብ ማሕበራዊ መራኸብታት ንፈረንሳ በትረ ብምንቃፍ ኣሜሪካ ነዛ ኣይትርስዖን ክብል ኣፈራሪሑ። እቲ ፕሬዝዳንት ዓባይ ብሪጣንያን ካልኦት ብሰንኪ ምዕጻው መጻቦ ሕርሙዝ ቀረብ ነዳዲ ምዝንባዕ ዘጋጠመን ሃገራት ናብ ወሽመጥ ብምኻድ ነዳዲአን ክወስዳ ተላጊጽለን ኣሎ። ትራምፕ መግለጺኡ ንገዛ ርእስኻ ምቅላስ ክትመሃሩ ክጅምሩ ኣለኩም ኣሜሪካ ድሕሪ ሕጂ ኣይትሕግዘኩምን እያ ልክዕ ከምቲ ዘይሓገዝኩምና ንሕና እውን ኣይንሕግዘኩም ኢና ኢሉ። ትራምፕ ስርዓት ኢራን ክፈርስ ከም ዝኽእል ብምግላጽ እቲ ከቢድ ክፋል ሓሊፍና ኣለና ኪዱ ነዳዲኹም ኣምጽኡ ክብል መልእኽቱ ሓሊፉ። ኤርትራ ታሪኻውን ዓብ ዓወትን ከም ዝተጎናጸፈት ተገሊጹ። ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ኤስትዋን ኣብ ዘካየደቶ ካልኣይ እግሪ ጸወታ 2-1 ብዝኾነ ውጽኢት ከም ዝተዓወተት ተገሊጹ። ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብቲ ንመጻረዪ ዋንጫ ኣፍሪቃ ተካይዶ ዘላ ውድድራት ብሉጽ ውጽኢት ብምዝጋብ ብድምር ናይ 4-1 ውጽኢት ንምዝጋባ ኣዝዩ ዝነቐድ ምዃኑን ኣብ ዝመጽእ ውድድራት ዓብ ተስፋ ተነቢሩላ ከም ዘለዎን ምንጭታት ይገልጹ ኣለዉ። ካብ ዝኾነ ውድድራት በኺራ ጸንሐት ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ልዕሊ ደቡብ ኣፍሪካዊት ሃገር ኤስትዋነ ዝተጎናጸፈቶ ዓወት ኣዝዩ ጽቡቕ ምጅማር ምዃኑ ዝሕብሩ ናይ ኣፍሪቃ ኩዕሶ እግሪ ጸብጻባት እታ ዳግማይ ኣብ ጸወታ ዝተመለሰት ጋንታ ኣብ ቀረባ ግዜ ኣብ ውድድራት ዋንጫ ኣፍሪቃ ተወዳዳሪ ቦታ ክትሕዝ ትጽቢት ከም ዝግበር ብወገኖም ገሊጾም ኣለዉ። ኣብ መንጎ ጎረባብቲ ህዝብታት ዝግበር ዘሎ ሰናይ ጉርብትና ዝያዳ ክዓሙቕ ይስራሕ ኣሎ ክብል ዋና ኣመሓዳሪ ዞባ ምብራቕ ዶክተር ኣብርሃም ሓጎስ ገሊጹ። ህዝቢ ትግራይ ምስ ኣብ ዝርኡ ዝርከቡ ጎረባብቱ ስጡም ርክብ ዝነበሮ ህዝቢ ዝበለ ዶክተር ኣብርሃም ሕጂ እውን እንተኾነ ብዓርሲ ተበግሶ ዝግበር ዘሎ ርክብ ህዝቢ ንህዝቢ እናጎልበተ ይቕጽል ኣሎ ክብል ንድምፂ ወያነ ተዛሪቡ። ጎረባብቲ ህዝብታት ትግራይ ዓፋርን ኤርትራን ኣብ እዋን ሓጎሶም ሓዘኖም ኢሉ እውን ኣብ ዕዳጋ ተፈላለዮም ኣይፈልጡን ዝበለት ዋና ኣመሓዳሪ ሕጂ እውን እቲ ነዊሕ ዓመታት ጸንሐ ስጡም ሰናይ ጉርብትና ከጠናኽርዎ ይግባእ ኢሉ። ብመዳይ መንግስታት ክልል ትግራይን ኤርትራን ዝግበር ርክብ ኣሎ ዶ ዝብል ሕቶ ዝቐረበሉ እቲ ዋና ኣመሓዳሪ ዞባ ምብራቕ ዶክተር ኣብርሃም ሓጎስ ክምልስ እንከሎ እቲ ሕጂ ዝግበር ዘሎ ሰናይ ጉርብትና ብዓርሲ ተበግሶም መራሕቲ ሃይማኖት ዓበይቲ ዓድን ደለይቲ ሰላምን እምበር ወግዓዊ ዝኾነ ብመንግስቲ ወይ ኣመራርሓ ዝግበር ዝኾነ ይኹን ርክብ የለን ክብል መልሲ ሂቡ። ሕጂ እውን ህዝቢ ትግራይ ምስ ጎረባብቲ ዝህልዎ ስጡም ምሕዝነት ዝያዳ ክጠናኸር ኣለዎ ክብል መልእኽቱ ሕሊፉ። ኤርትራ ወነንቲ ባሕርና በዓልና ክትብል መግለፂ ኣውፂኣ። ኤርትራ ኣባላት 38 ኤሉ ዙር ኮይኖም ኣብ ምዕጥር ክስልጥኑ ጸንሑ ኣባላት ሃገራዊ ኣገልግሎት ወነንቲ ባሕርና በዓልና ኣብ ትሕቲ ዝብል ጭርሖ ከም ዘመረቐት ተገሊጹ። ኣብቲ ንመበል 38 ዙርያ ንምምራቕ ዝተኻየደ ስነ ስርዓት ኣዛዚ ማእከል ስልጠናታት ሓይልታት ምክልኻል ኤርትራ ሜጀር ጀነራል ዑስማን ኣውላይ፣ ኣዛዚ ሓይሊ ኣየር ሜጀር ጀነራል ተኽላይ ሃብተ ስላሶን ሚኒስተር ሃብተ ዓሳ ተወልደ ቃላቲ ተረኺቦም ምንባሮምን ብተወሳኺ ተገሊጹሎ።
ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕፅሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብረ ንዕድመኩም